Salut tout le monde! Comment allez-vous? بما اننا اخر مرة اتعلمنا les nombres de 1 à 100 فخلونا النهاردة نتعلم ازاي نوظفهم. عن طريق ايه؟ عن طريق ان احنا نسأل حد عندك كام سنة ونرد. فانتوا جاهزين؟ vous êtes prêts؟ c'est parti، يلا بينا. زي بالظبط ما قلنا في الحلقة بتاعت اسمك ايه، احنا عندنا طريقتين، طريقة فورميل طريقة انفورميل. كل طريقة فيها 3 اشكال. 3 اشكال عبارة عن نفس المعنى ونفس الكلمات بالظبط بس مع اختلاف ترتيبهم. فتعالوا نبتدي بطريقة الفورميل. Quel âge vous avez? Quel âge vous avez? Quel âge vous avez? Quel âge avez-vous? Quel âge avez-vous? Quel âge avez-vous? Vous avez quel âge? Vous avez quel âge? Vous avez quel âge? الطريقة الانفورميل. Quel âge tu as? Quel âge tu as? Quel âge tu as? Quel âge as-tu? Quel âge as-tu؟ ودي اللي بنقولها أغلب الوقت يعني. Quel âge as-tu? Tu as quel âge? Tu as quel âge? Tu as quel âge؟ الإجابة على كل دول بتبقى j'ai وبعدين تقولوا سنكم وفي الآخر تقولوا ان. فمثلا لو أنا عندي 23 هقول j'ai 23 ans. ثانية واحدة، انتي عملتي حاجة هنا، هي احنا بنقول 23 يبقى المفروض نقول j'ai 23 ans. ليه بقى في صوت زد كده شوية j'ai 23 ans؟ علشان في الفرنسي في حاجة اسمها ليزون. دي ان شاء الله نعمل عنها فيديو بعد كده لان هي قصة طويلة شوية. بس هي عبارة عن ايه؟ عبارة عن ان احنا ساعات بيبقى الكلمة لما بتتقال لوحدها ما بنقولش اخر حرف، بس لما بيجي وراها كلمة تانية ممكن نوصلهم سوا. فخلونا دلوقتي نعرف في الارقام بنتعامل ازاي. لو عندنا مثلا 1 بنقول un an. 2 ans نحول x ل z 2 ans. 3 ans برضو الاس بحولها ل z 3 ans. 4 ans عادي. 5 ans برضو عادي. 6 ans بحول الاكس ل z 6 ans. 7 ans. 8 ans. 9 ans بحول الاف ل v 9 ans. في الاخر 10 ans بحول برضو الاكس ل z. فنستنتج من كده اغلبهم الاكس والاس بتحولوا ل z. وبرضو لو عندي 30 ans عادي 40 ans 50 ans 60 ans 70 ans 80 ans 90 ans و 100 ans. وبرضو لو احنا ركبنا رقمين مع بعض، مثلا عايزه اقول 23 زي ما احنا لسه قايلين هقول جي 23 ans. اخر واحد هو اللي بيتعمل له الليزون، اخر رقم هو اللي بيتعمل له الليزون. ف جي 23 ans. j'ai 6 ans. j'ai 36 ans. j'ai 47 ans. j'ai 59 ans. بس كده. لو عندكم اي اسئله اي اقتراحات سيبها لي تحت في الكومنتات. و à bientôt.